بس جیڑھے خاموش تھئے وے، اے تاں واسطے تھوڑا جیہا تہاکوں اتھے سہارا۔ یعنی رب رسول دے ناں دا نعرہ چس نال لاوݨا چاہیدا۔ جواب ݙیو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، سرکار کی آمد، دلدار کی آمد، منٹھار کی آمد، آقا کی آمد، داتا کی آمد، بشیر کی آمد، نصیر کی آمد، مبشر کی آمد، شاہد کی آمد، مشہود کی آمد، طیب کی آمد، طاہر کی آمد، قاسم کی آمد، رؤوف کی آمد، رحیم کی آمد، مزمل کی آمد، مدثر کی آمد، یاسین کی آمد، طٰہٰ کی آمد، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، تاجدار ختم نبوت۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ۔ ساݙے حضور زندہ، مساجد زندہ، قیامت تک زندہ۔ اے نعرہ تاجدار ختم نبوت دا نعرہ بے ایمان کوں تاں ݙیندے کس، ایمان والے کوں وݙی ݙیندے چس۔ بے ایمان، کوڑھا، کرڑا، مرزائی، قادیانی، کافر، کافریں دا یار، ایں نعرے دی سٹ کوں بچا نہیں سڳدا۔ نوکر مصطفیٰ دا ایندی چس کوں قیامت تک بھلا نہیں سڳدا۔ لہذا اے نعرہ متاں کوئی تیکوں بھلاوے، اے نعرہ سیاسی کوں پڑھیندے مرنی حضور دی شان دا نعرہ۔ بے شک۔ نہ پووی ٹکر تے دید اے، حضور دی عظمت دا نعرہ ہے۔ نہیں سمجھا؟ کجھ ہے نا بھرلے چھپر ٻدھے بھوئیں سنگھݨے تے نال، مطلب اے ٹھیہا باز۔ اصل انہیں کوں ݙر تے جو کتے سیاسی ہٹی نہ ترٹ پوے۔ ݙر انہیں کوں اپݨا ہوندے، ابھی اے سیاسی نعرہ ہے، سیاسی نہیں، حضور دی عظمت دا نعرہ ہے۔ اگر تیرا چیتا رلے وی سہی، من تیرا ہلے وی سہی، اگر توں آکھیں سیاسی ہے، ولا ای خنر کولوں منوا۔ کوئی آہدے بھٹو زندہ باد، کوئی آہدے زرداری زندہ باد، کوئی آہدے شہباز زندہ باد، کوئی آہدے نواز زندہ باد۔ قصور ساݙا ہے کہ اساں آہدے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ سمجھیے، اگر کوئی آکھے وی تو نہیں یار، اے ساݙی حضور دی عظمت دا نعرہ ہے۔ لیکن او آہدے ݙردے ایں ڳالھوں اے، مولوی، حافظ، قاری، اے منجھلی والے، دھوتی والے، چادر والے، پڳ والے، پڳڑی والے، جبے والے، قبے والے، دستار والے، گفتار والے، محراب والے، منبر والے، ݙاڑھی والے، بھلا اے سیاست کیوں آ ڳئے؟ کیوں تیکوں جھڑکیاں آ ڳئے؟ تہاݙے گولڈن ہبے چبے، ہوڈل تھوڈل، ناسل واچھل، گوڈل، چھلے مچھے چل سڳدن، ساݙا قاری نہیں چل سڳدا۔ اصل لوگیں کوں ݙر ٻیا ہے، ابھی اگر مولوی آیا ہووے، مولوی بندے دا پتر ہووے، پیر ہووے تے ٹکریل نہ ہووے، قاری ہووے تے بزدل نہ ہووے، جݙݨ اے حکومت وچ پیر پیسی، اوں ویلے ملک کوں ہلیسی۔ ٹکریل کولوں خدا بچاوے۔ مولوی پتہ کیا چاہندن؟ او آہدن کہ جیکوں امیدوار بݨا، اوکوں وضو کرا، مسیت وچ پلا، اوکوں رکھ قرآن تے ہتھ، جیلے بݨ ونڄے مجرے بند کراویں، سینما تے تھیٹراں بند کراویں، عزت دے وپار دے اݙے رکواویں، بل پاس کراویں، چور چوری نہ کرے، اگر کرے تاں فق تاں او چلواویں۔ ڈاکو ڈاکہ نہ مارے، نہ تاں سولی تے کھڑواویں۔ عزت دا وپار تے شکار نہ تھیوے، اگر تھیوے تاں ول 18واں سپارہ، تریجھا، 18واں سپارہ تے 7واں رکوع، سورہ نور رکوع پہلا، آیت نمبر 2، الزانیۃ والزانی فاجلدوا چلواویں۔ نہیں سمجھا؟